کرو بلند آواز نال صلوات تلاوت کرو محمد والے محمد ذات. اگلے پچھلے زدار با جماعت ہو کے یک زبان ہو کے با آواز بلند صلوات. پھر بھی سارے صاحبان با جماعت ہو کے اچھی صلوات تلاوت کرو نواب کربلا دی ذات اللہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت من الحسن صلواتک علیہ وعلا آبائیہ فی حاضر ساتم وفی کل سات من سات لیل بن نہار ولیم وحفظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ورزکا تون واتمتیہو فیہا طویل. رب صلی اللہ محمد وعلی محمد واجل فرجہم یا قائم علی محمد. دعا ہے رحیم اللہ کریم اللہ جتنے بھی مومنین حضرات اس پاک صفی ازات ٹرکے نے سب دا قدم قدم چھوڑایا بارگاہ اچ قبول فرما. مالک دعا ہے کہ بانیان دی صفی ازا بچھائی اپنی عظیم بارگاہ اچ قبول تے منظور فرما. رحیم اللہ دعا ہے کہ بہت ہی پیارے بھائی جناب چودھری اسد عباس تھاڑی وال صاحب مالک انہاں دے رزق عزت بخت اچ اضافہ فرما. بہت بڑی دعا منگل گا سارے ازادار مل کے امین اکسو. رحیم اللہ کریم اللہ اتنی دیر تک کسی بھی ماتمی نو موت نہ آوے جب تک اکھاں نال شبیر سردار دے پاک روزے دی زیارت نہ کر لوے. دعا ہے مالک جتنے مومنین بے اولاد بیٹھے باب الحوائج بادشاہ دے جھولے دے صدقے اولاد نرینا عطا فرما. جتنے مومن بیمار ہیں سید ساجدین مولا دی پاک نہ لیندہ صدقہ مالک اللہ شفائے کلی عطا فرما. لکھاں دعا مدی اکو دعا ہے مالک اللہ سارے حقیقی وارث حجت اللہ بقیت اللہ ولی الامر ولی الاسر بادشاہ امام زمانہ سرکار دا ظہور جلد از جلد عطا فرما. بادشاہ دی ذات با آواز بلند صلوات. پہلے کہ ماشاءاللہ کافی مومنین حضرات شریف فرماؤ صلوات دی آواز بہت تھوڑی ہے ذرا اونچی صلوات تلاوت کر دے سو با جماعت ہو کے اللہ بسم اللہ. توجہ ہے جناب میرے پاس سے میرے بڑے بھائی مولد بہت ہی کمال مدہ خان جناب کلیم عباس صاحب مالک سلامت رکھن تو ایک صلوات پھر بھی تلاوت کر دے سو میرے بادشاہ دی ذات اللہم. توجہ ہے جناب دی میرے بادشاہ جی. چار مصریاں تو بھائی جان ذکر دا آغاز کرنے علی والے بیٹھے ہو حسین بادشاہ دے ماتمی عزادار سادات عزام تشریف فرما ہو آغاز مجلس سے سار اٹھاؤ. توجہ میرے پاس ہے مصرے تلاوت کرنا چاہنا اپنی اتاری طرفوں وجہ تخلیق کائنات سرکار دو عالم بادشاہ. بسم اللہ. چونکہ ربیع الاول دا مہینہ ہے تو ذکر دا آغاز کرنا ہے سرکار دو عالم توڑے تے میرے بادشاہ محمد مصطفیٰ سرکار حسنین شریفین دے پاک نانا وجہ تخلیق کائنات رحمت للعالمین شفیع المذنبین بادشاہ دے بھائی جان پاک دروازے تسجدہ کر کے تے چار مصرے تلاوت پہ کردہ سر چوت میں پیدا ہے یہی ایک آرزو تیری سنا کرتا ہوں. زندہ باد بھائی جانب نے اتائید کی دی مالک سلام درکن چاہ جلی سبحان اللہ کیا بات تیری. تو رہے تھے میرے آقا جتنے بھی مجمع بزرگ تشریف فرماؤ تسی دعا فرمے سے جوان ویر سر چاسو انیک شاہ جی سرکار دو عالم دی کیا شان ہے کیا بلندی ہے کیا مرتبہ ہے ناصر عباس کیا مقام ہے رجب بھائی سار اٹھاؤ تو میرے پاس ویکھنا تو آڈی اور اپنی طرفوں بادشاہ دے دروازے سجدہ کر کے تو میں پیدا ہے یہی ایک آرزو تیری سنا کرتا رہوں ہے یہی ایک آرزو جو شہزادی تیری سنا کرتا رہوں زندگی کا زندگی برحق ادا کرتا رہوں اور میری ہر صبح کی ہو تیرے نام سے ابتدا ہر وقت یا مصطفیٰ یا مصطفیٰ کرتا. جیو ہاتھ اچھا کل ایمان یک زبان نعرہ حیدری آلی سلامت رہو جی آباد رہو جی کیا بات ہے مالک سلامت رکھن سبحان اللہ بڑے کمال آغاز کی تے مالک سلامت رکھن ہر ایک ازادار میں ایک اعلان سماعت فرماؤ کہ 4 اکتوبر بروز جمعہ سالانہ مجلس ازا پرسا سیدہ معصومیکم صلوات اللہ علیہ بمقام مرکزی امام بارگا حسینی منڈی بہاولدین میں حکیر دے زیر انتظام مجلس ازا ہے تمام مومنین اگے سادات ازام اگے ہاتھ جوڑ کی اپیل گزارش ہے
کہ شرکت فرما کے ثواب دارن حاصل کر سو توجہ ہے جناب دی میرے پاس ہے جی ایک صلوات سرکار دو عالم دی ذات تے باواز بلند تلاوت کر دیو تو کوٹ پنڈی والے ماشاءاللہ کافی مومنین بیٹھے ہو میں ذکر دا آغاز کیتا ہے بھائی جان حسنین شریفین دے پاک نانا دی شان تو تو دل چند جو میں جناب نو پہلی نعت سنا وا سرکار دو عالم دی شان دی بسم اللہ جی سلامت رہو بھائی جان میں پہلے آخیا مجمع جتنے بزرگ بیٹھے ہو تھوڑے کو دعا چاہیے جوان ویر میرے نال تائید کر دیا سو بول دیا سو نعت تو پہلے میں چار مصرے اور پڑھ سا اور چیک کر سا بھی کہڑے بندے بیدار بیٹھے ہو میں پہلا سدرا ہے وہ نجف ہے مکہ وہ سامرا بھائی جان کیا بات ہے جی کیا بات ہے جی سلامت رہو تصری بابا جی سدرا ہے وہ نجف ہے بابا جی مکہ وہ سامرا توجہ میرے پاس سے سدرا ہے وہ نجف ہے رجب بھائی مکہ وہ سامرا بابا جی خراسان کاظمین مدینہ وہ کربلا آغاز ہے توجہ میرے پاس سے سارے تائید کر سو سدرا ہے وہ نجف ہے مکہ وہ سامرا خراسان کاظمین مدینہ وہ کربلا اور غار حرا بھی اس کو فردوس بھی کہا جس دل کی دھڑکنوں میں ہے سرکار مصطفیٰ مل گئے بھائی علی والے ہاتھ اونچے اونچے نعرہ حیدری سلامت رہو جی آباد رہو تو نعت پڑھیے بادشاہ دی شان دی پچھلے بولے بجن پڑھیے سرکار دو عالم دی شان دی بسم اللہ ایک صلوات میرے بادشاہ دی ذات تے یک زبان ہو کے اونچی تلاوت کر دے سو او پڑھا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑھا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑھا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑھا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے علی علی ہاتھ اونچا اونچا نعرہ حیدری دوجا نعرہ حیدری تریجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری صبح بازو بلند کر کے پنجویں سوال پنجواں نعرہ حیدری خدا میں کون جزا دے وے پڑا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑا میں بابا جی سرور دی خدا میں کون جزا دے وے پڑا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے اکیل بھائی نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑا میں نعت سرور دی خدا میں ایک ایک بندہ توجہ میرے پاس لیا دے مولا نعت شروع کیتی ہے سرکار دو عالم بدھے تخلیق کائنات سلطان الانبیاء دی شان دی سر چو پڑا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑا میں نعت سرور دی خدا میں کون جزا دے وے پڑا میں نعت سرور دی خدا میں پھر پڑا میں کیویں خدا میں کون جزا دے ایندا صدقہ خدا سارے زمانے نو شفا دے سلام ہے جی نہ نہ نہیں ہاتھ اونچا کرو حیدری انیک شاہ زندگی دراز ہوئے جیو جیو بابا جی مالک سلامت رکھن تسی ریو جی مالک سلامت رکھن حسین بادشاہ دے عزادار جی اندر آون پڑا میں نعت سرور دی خدا میں کون سارے نہیں بولے پچھلے بولے خدا میں کون ایدلے بولے سو اندا صدقہ بھائی جان خدا سارے زمانے نو شفا دے وے سارے مل کے یار تائید کر سو زمانے نو پچھلے جب نہیں بولے زمانے نو شفا دے وے توری کیا بات ہے بہت بڑا شیر عظیم مومنین دیاں عظیم سمات نظر سر چاو اوڈ سا سرکار دو عالم وجہ تخلیق کے کائنات توڑے تے میرے آقا محمد مصطفیٰ باچری کیا شان ہے کیا عزت ہے کیا مقام ہے سر چاو تے میں پیدا اندا صدقہ خدا سارے زمانے نو شفا دے وے اندا صدقہ خدا سارے زمانے نو شفا دے وے اندا صدقہ کرنا تو بڑا شیر سرکار دو عالم دے حکران دے حوالے سر چاو زمانے نو شفا دے وے اے جھولی آمنا بی بی دے وچ نوری تجلائے اے جھولی آمنا بی بی پھر نوری تجلائے اے جھولی آمنا کون دے وچ نوری تجلائے سنو لوگو او جھولی بن گئی
جری جھولی دے وچ خالق محمد مصطفیٰ دے وے جیو جی تکبیر اللہ اکبر رسالہ رسول اللہ بے ایمان نعرہ یا علی یا علی بادشاہ مشکل کشا علی ایک صلوات مولا دی ذات تے اونچی تلاوت کر دسو سارے مل کے اللہم ابن زیاد ملعون خدا استعلان دے کرے سارے اکھو بے شمار چچا جی اس ملعون نے آکے مسم علی علی کرنا چھڑ دے انیک شاری بھائی جان ورنہ میں تین سولی تے چڑھا دے سا بیدار ہو علی دینو کر او سکے علی علی کرنا چھڑ دے بابا جی ورنہ میں تین سولی تے چڑھا دے سا ایدی آکھن دی دے رہی تے علی دینو کر علی دی آشک دے چہرے تے مسکورا ہٹائی تبسم آیا تے سرکار مسم تمار نے اس ملاؤن دی اکی چک پا کے جڑا جواب دیتا ہے پڑی بھیجن قصیدہ پچھلے بولے پڑی بھیجن قصیدہ توجہ ہے جناب دی میرے پاس سے او پئی سن دی اے دنیا ساری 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 پئی سن دی کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی یا علی علی حق دگر ہے دری توری کیا بات ہے اس کا علی نہیں کرنا چھڑ دے اس ویلے میں سمے تمار دے باوری پاک سرکاری میں سمے تمار دے چہرے تے تبسم ہے مسکرا دے اے دے پاس دے کہہ دے پہلے پئی سن دی اے دنیا ساری پئی سن دی اے توجہ میرے پاس ہے پئی سن دی اے دنیا ساری میری زندگی علی بیماری تیرے اندر ہے بغض بیماری او تیرے اندر ہے بغض بیماری میرے اندر ہے اسی کے خماری میں علی علی نہیں اے ہاتھ نے علی دے نوکراں دے کیا بات تیری کیا بات مالک سلامت رکھ علی والے جندے نے ہاتھ اونچا حیدری زندہ رہو آباد رہو میں علی علی سارے تائید کر سو میں علی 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 دے نوکر بلند آواز نال میں علی علی نہیں چھڑنا ہو سکے علی نہیں چھڑنا سرکار فرمائے نہیں چھڑنا میرے مولا دا نام علی ہے میرے مرشد دا نام علی ہے میرے آقا دا نام علی ہے ہو سکے علی نہیں چھڑنا تے پھر دن میں سولی دے جڑا سا سولی دے لفظ آیا علی دے نوکر سر اٹھو بیدار ہو اس ویلے میں سمے تمار دے چہرے تے مسکرا ہٹائی اس کمینے دی اکھے تک پا کے علی دے نوکر دی آواز پئی ہوندی ہے جلدی کر تے جلدی ہوے پورا او فرمانے جلدی کر جڑا جلدی ہوے پورا او فرمانے او تو اینجا تے سولی چڑھ سے آکھیا چن عمران اج سولی چڑھا سوالی کیا بات ہے جی کیا بات ہے سبحان اللہ میں علی علی نہیں چھڑنا ماشاءاللہ کافی تعداد مجمع بیٹھے اونچی آواز نال تائید کر سو میں علی علی نہیں چھڑنا علی علی نہیں چھڑنا سرکار اگر تو جو بار بار آنے بھائی علی نو چھڑ دے آ میں تین دساں علی دا نوکر ہو کے بھائی تیری اصلیت کی ہے تو ہے کون
تیری اصلیت کیا اس اگر تو میں کیویں دس سکدا میں کون ہاں اس ویلے علی دینو کے دبا والی چہرے تے مسکر ہٹائی ایڈے پاس لے کے علی دینو کو دی آواز پئی ہوندی ہے جے میں تیری اصل نسان ہو سے تو رسوا دشمن میرے پیر علی دا مجرم تیری ماں تیری قسمت گئی ہے ہاری تیری قسمت گئی ہے پھر تیری قسمت گئی ہے ہاری میرے بختانی ویک اڈاری میں علی علی نہیں بسم اللہ جی بسم اللہ جی علیہ السلام کی عظمت زمین و زمان آسمان سے پوچھ واہ واہ علیہ السلام کی عظمت زمین و زمان آسمان سے پوچھ لوہ واہ واہ قرآن سے پوچھ کیا بات ہے پسر کے دل میں بلائے علی نہیں بچہ کہاں سے آیا ہے بچے کی ماں سے واہ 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 مست کلندر علی علی جامعہ دے پیمبر علی علی شہرہ کا شہر علی علی یادے کا گھر علی علی منکل تو مولا علی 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 سلامت رہو کیا بات تیری حسین بادشاہ سلامت رکھ چلو انہیں اتنے سونے مصرے پڑھے تو پھر نعرے لوائیں تو چار مصرے میرے ذہن میں چاہ گئے میں پیدا حیدر حیدر بول رہا ہے کانوں میں رس گھول رہا ہے اور ایک علی کا نعرہ دیکھو سب کے شجرے کھول رہا ہے کیا بات تیری لو جی ایک دے ایک شعر ہور قصیدے دا تے پھر تھوڑا جہا ذکر مصائب تے ممبر بھائی جان دے حوالے تو جو ہے جناب دے میرے پاس سری قصیدے دا حکم بھی ہویا 18 ذی الحج مقام خم غدیر انیک شاہ جی اللہ دے نبی نے اپنے بھرا دا ہتھ بلند کیتا تے سوا لکھ حاجی دے پاس لے کے بیرے جب بادشاہ نے فرمایا من کن تو مولا ہو فہذا علی مولا جس جس دا میں مولا اس اس دا علی بھائی جانے جانے میں مولا ہوندا ہوندا علی مولا تے سوا لکھ حاجی تے بادشاہ نے اعلان ولایت کیتا سرکار علی بادشاہ دا تے دسی رہی ہوتے پھر ماحول کیسا بنے تے منظر کیسا بنے پڑی بھائی جانے قصیدہ او خمد اے میدان نبی فرمایا اے حیدر دا اعلان خدا کروایا ہے اینجنے بھائی ہاتھو تکلو حیدری دو جنا رہے دری تری جنا رہے دری چوتھا نارا ہے دری پنتری سوال پر منا رہا ہے دری خمد میدان نبی فرمایا ہے کروایا بوزر کیمبر نو سلمان بلایا ہے سارے نوکر رل کے جشن منایا ہے اس ٹائم چھوڑو کیا بات ہے ہاتھ جگڑ ہے دلی بزرگ کمر نو سلمان بلایا سارے نوکر رل کے جشن منایا ہے نبی نے سلطان نبی نے چادری بھرا دا ہتھ بلند کیتا ولی نے ولی دا ہتھ بلند کیتا محمد نے علی دا ہتھ بلند کیتا اپنے بھرا دا ہتھ بلند کر کے ہاری نے پاس لے کے پہلے بھائی تلے کہ آخر بھائی تی سر چو نبی نے سلطان فرن لے پہنے بیک لو سارے جگ تیرا دی علی دا ہے ہر کوئی دنیا تے محتاج علی یار ہتھ نہیں خیر ہوئے کیا بات ہے یار کیا بات ہے بھائی مل کے بھائی حیدری یا علی علی بات فرما دے پہنے دیکھ لو سارے جگ راج علی دا ہر کوئی دنیا تے علی دا ہے دیکھ لو سارے جگ راج علی دا ہر کوئی دنیا تے محتاج علی سر تے سرور پایا ہے حیدر دا ہتھ چا کے آپ وکھایا بس کری
ਇੱਕ ਗਾਲ ਦਸਾ ਜੇ ਕੋਈ ਕਹਦੀ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਕਿਸੇ ਦੁੱਖ ਚ ਹਾਇ ਨਾ ਕਰੋ ਇਤਨੇ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਦਾ ਫਜ਼ਾਇਲ ਹੈ ਬੀਬੀਆ ਦੀ ਇੱਕ ਗਾਲ ਦਸਾ ਜੇ ਕੋਈ ਕਹਦੀ ਤੇ ਮਰ ਵੰਜੇ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿਚਾਲੇ ਓ ਕਿਆ ਮਈਤ ਉਮਾ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚੋਂ ਘਿਨ ਵੈ ਮੈ ਨਵਾਰ ਸੈ ਮੈਂ ਲਖਵਾ ਰੱਖਾਂ ਸਾਲਾ ਕਿਸੇ ਲੋਕ ਚਾਹੇ ਨਾ ਕਰੋ ਆਏ ਕਿਆ ਮਈਤ ਉਮਾ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚੋਂ ਘਿਨ ਵੈ رکھے عابد ویر سنبھالے جیڑی ماتم کر کے ابھی آئی میں کو دفن کریں وچ کربل دے میرے ویر اصغر دے ٹھہر بھائی ٹھہر بھائی ہائے کر لو میں صدقے جاؤں لکھ میری بابا جی جی میں نوکرا میں لکھ لکھ جتنے میں نے آئے کی ماتم کر نہ کر روو نہ روو مگر ہائے تے بس سچے اے اکھ جانے تے حسین دی زخمی کرن والی دھی جانے ادارا میں اس بی بی دا وین شروع کیتا ہے جین دی زندگی تھوڑی ہے تے دکھ ہے جتنے دھیاں دے پیو بیٹھے ہو اللہ توڑیاں دھیاں دے پردے سلامت رکھے اس علاقے والے کہنا دا دستور چچا دی دنیا دی فطرت ہے پیواں نو پتراں نو بابا جی دھیاں چوکیاں پیاریاں ہونیاں ایک واری اس علاقے والے کہنا تے تک مار کے ویکھ سکینہ دی دی کوئی نہیں حسین دی پیو کوئی او مظلوم میں اصغر دی چو سالاں دی زخمی کرن والے بہن او جڑے دھیاں دے پیو بیٹھے او جڑی ستا قدماں تے کھلو کے پیو نو پسدا وے دی رہی ہے بابا جی درجات بلند ہن علامہ ناصر باد شہید کربلا گامے چھپڑ دے پیا ہے جو معصوما ستا قدماں تے کھلو کے پیو نو پسدا وے دی رہی ہے ایک جوان ماتمی ماتم کردا کھڑا ہویا او سکھے علامہ صاحب ایک گل دا جواب دیو معصوما ستا قدماں تے کیوں کھلو پی رہی ہے نہیں آیا جڑا بندہ آئے نہ کر سنگے علامہ ناصر باد فرمایا نہ روا اتنا دور کھلوتے رہیے جتھا تے شمر دا ہاتھ نہ پھاد تورے مذہب تے ماتم جائے دے یار شرما کے نہیں شرما کے میں نوکرا جملہ میں پڑھنا ہے مگر نہیں پتا کیڑا بندہ ہائے کر سی چاچا کیڑا بندہ ماتم کر سی کیڑا بندہ حسین دی دھی نو مکان دے سی اللہ دارا میں یہ پڑھ دارا نہ کربلا دا میدان چٹا ڈی آئی کربلا دی مقتل گائی جڑے چھوٹی اولاد والے بیٹھے ہو چون سالاں دی دھی پیو نو ملن گئی آئی تا پیو دی مک گئی آئی کوٹ پنڈی والے لے قرآن میں ہاتھ رکھ دینا شام دا زندان ادرا دا تے میں پیو دی نو ملن آیا تا بھی دی مک گئی کوئی لمبا مصیب نہیں ایک میں دکھ پڑھنے حسین دی زخمی کرنا دی تھی دا جن تے حسین دی مہر لگی ہوئی کڑیاں لے ہتھاں تے سجاد پیو دا کٹے ہویا سر چایا ٹردا ٹردا اوتھے جتے بہن مٹی تے ستی پئی ہے رات ودی شام نے کہی دی دی حقل مار کے سیدا دا جا لایا میری سین کپیاں رگا بہت ساری پائے اکل مار کے بیبی آئی بابا ایک بار میں ڈرے بعد میں رول گئی حسین بادشاہ میری دھی میں دکھ سنا آدھی بابا کیا دسا
بابا بابا چوتھا ارمان اس گل دا اے بابا دکھ من قبر تے نہیں پھرنا حسرت نہیں پھرنا او جڑے دھیے دے پیو حسین دے دسا کیڑا ارمان اے عقل مار کے بی بی دی بابا ارمان اس گل دا اے آدی بابا رویندی ای گل جے تن مارے کربلا تے لے کے شام تائی من تماچے مارے دا صدقے بھائی صدقے بھائی تیاری ماتم نہیں کرو تو میں کمنٹ کراں آدی بابا بابا میں جو دیکھ بابا مور نبی دا سوار بابا او میرا جبریل پرا تے سمڑا لا ایک واری دید بستر ویک عقل مار کے آدی بابا تیرے قاتل وی آدیاں نرم بستر تے ستیا لے میں مٹیاں تے نیندر نہیں آدی جڑے پرانے زدار پیو دا سرا نہ لا کے اترنی میری سین وین کر کے آدی بی بی آدی تھی رل گئی سمت دا پاک نگینا سران نلا کے بی بی ابھی سب چھوٹی کہہ رہے آدھے نے میرا پھول گیا نا امیر بن کے نہیں یار امیر بن کے نہیں یار ایک دیکھ رہے ہیں صدقے خیر بھی خیر اگر حسین دا وینا ہے غریب دی آواز آئی ہے میری دھی سدا قدمات تے کھلو کے میں کچھ دے دی رہی ہے شبیر پھر میں نظر باگ میں دی رہی ہے اللہ دے نات دسا میرے کچھ سنبھال کیویں نبھ دی رہی ہے اس علاقے والے میری سین پیو دا سرحان نہ لایا ہے عقل مار کے دی بابا کی دسا وا تیرے کو سمجھ دے لئی بابا تیرا قاتل 80,000 فوج لے کے میری پٹھی زینب دے خیمے دے باہروں آیا ہے بابا شمر کائنا شراب دا جام چا کے ناچ ناچ کے آدھے لٹو انہاں دا غازی مارا گئے بابا انہاں ایو جے لٹ پائیے میں مقتل گائے چھائیاں بابا سجے دے گھوڑے کھپے بھر گئے کھپے دے گھوڑے سجے بھر گئے آدھے بابا مر جا ماں منظر میں نہ ویکھا حسین دی آواز نہیں دسا کی جتھائیے آدھے بابا میں تیری لاش نو حصیاں چ نظر آئیے پیو دا سرحان نہ لایا رو رو کے بی بی آدھے تیرے لاشے کو میں ہاتھ ہلایا دیکھے چھنکا شمر نے اٹھایا تیرے لاشے کو میں ماتم سوابے دیکھے چھنکا شمر نے اٹھایا میرے دور بھی لہیں دار دے تماچے مرے دار گھوڑے آنال بھجائیں دار گھوڑے آنال بھجائیں دار دادی وانگو میں زخمی تھائی بابا جا جا تے رول دیر بڑا ایک وین اجازت تھے انہیں نہیں جڑے ہلکے دے ماتھ میں ہوں ذرے کوری ہاتھ کھڑا کرو کہ میں اگلا وین کھڑا عزدار و غریب کربلا دے وین یا میری دین نے اور دکھ سنا بھائی اصل با سیدہ سفیدہ قبول فرماوین پیو دا سرحان نہ لائے رو رو کے بی بی علی بابا میں دو دیکھتے کو بابا میں کی دو کسو کیڑی زخمیاں کی میں دسا دیکھو با ماتم سبابے کیڑی زخمی تیرے قاتل ظلم اے کما تیری دھی کو بڑائی ساڈے خیمہ کو اے نا جلا ساڈے خیمہ کو اے نا جلا تیرا سینہ میں لبدی رہی ویکھ مٹیاں تے سمدی پئی